حسن حسین محمد اور علی پنج دن پنج تن اطہر افضل اعلی پنج نے پنج نے پنج نے پنج نے پنج نے پنج نے آخے آدم اول رسول آخے آدم اول رسول جنہاں دا صدقہ توبہ قبول ہے پنج نے جب کچھ نہ تھا پنج نے جب کچھ نہ تھا جب کچھ نہ تھا پنج نے جب کچھ نہ تھا پنج نے جب کچھ نہ تھا سچے پنج نے دیکھا جو وقت مباہلا قسم تھا نرالا سہارا کا گھر آیا سہارا ساتھ ہے کملی والا رتبہ بڑا ہے جہاں سے جدا پادری نے کہا سچے پنج نے دیکھا جو وقت موبائل قسم کھانے والا زہرا کا گھر آیا سارا ساتھ ہے کملی والا قادری نے کہا سچے پنج نے آیت میں پڑھ رہے قرآن کریم دی تیسرا سپارہ تے سورہ آل عمران تے آیت نمبر 60 انہاں پنجاں دی سچائی دی آیت
فقلت له فقلت له ندو أبنانا وأبناكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين سجى بنجني سجى بنجني سجى بنجني بنجني وجود والے پنج نے وجود والے ایک بے وجود پنج نے وجود والے ایک بے وجود ایک نو ہے سجدہ ایک نو ہے سجدہ پنج دے درود سلام اکلی سلاد پنجاب سلام انہاں دی بلندیاں دی حد نہ حدود بغیر کتے ایک من دسدا پنجا تو بغیر کتے ایک من دسدا پنجا نے ہے دسیا ایک معبود پنجا نے ہے دسیا ایک معبود ایک نو ہے سجدا ایک نو ہے سجدا پنجا دے درود پنجا نے دسے آئے پنجا اک دا اقبال ہے اک اکھ پنجا دی وی کوئی نہ مثال حدیث موجود ہے قرآن موجود ہے موجود ہے قرآن موجود ہے اک نو ہے سجدہ اک نو